تعلق بالوحوش باذياله جڏهن مديني جو مير جنگلن ۾ برپٽن ۾ هلندو آ ته وحشي جانور مصطفيٰ جي دامن کي چنبڙي پوندا آهن. هي ته مديني جي مير جو ڪمال آ، پر مصطفيٰ جي غلامن جو شان ڏس، صحيح حديث آ، صحيح اثر آ، حضرت سفينه پيو فرمائي ته ٻيڙي ۾ ترندي ترندي ٻيڙي ٽٽي پئي، جان جو فڪر آ، هڪ تختي تي ترندي ترندي هڪ گهاٽي تي آياسين، مان چيو مولا تنهنجو احسان آ جو جان بچي پئي آ، اڳتي جو ٿورو هلان، ڏسان ته هڪڙو شينهن بيٺو آ، شينهن جو مون تي نظر وڌي ته پڇ ورائي حملي ڪرڻ جي تياري پيو ڪري. مان چيومانس شينهن تڪڙ نه ڪر، مان نڌڻڪو ناهيان. مان اڪيلو ناهيان، منهنجو مالڪ آهي، منهنجو والي آهي. ڇا چئي شينهن کي؟ فرمائي پيو چوانس پيو يا ابا الحارث انا سفينة موليٰ رسول الله. او شينهن مان نبي سائين جو غلام آهيان. پهريان حملو پيو ڪري پر جڏهن رسول الله جو ذڪر ٻڌئين، نالو ٻڌئين ته رستي ڏيکارڻ جي ابتدا شروع ٿي وئي. پنجابي شاعر پيو چوي ته شينهن ڇا پيو چوي؟ چوي پيو ته شير ڪهيان سفيني تائين سن راڳي راجا the. جو غلام رسول الله the اسان غلام انهان the صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله. ان ننڍڙي نياڻيء کان مطمئن ٿي ڪري بزرگ ڪتاب لکيو ۽ اڄ تائين عالم ان کي ورد ۾ رکن پيا جنهن جو نالو آهي دلائل الخيرات. اهو ڪتاب ان نياڻيء مان مطمئن ٿي ۽ بزرگ کي ان نياڻيء اهو درود به رسيو هو جيڪو بزرگ ان ڪتاب ۾ اندر لڪائي ڇڏيو. راز هيو جيڪو عاشقن ۽ عالمن کي خبر آ. منهنجي محبوب جا عاشقو! درود جي وڏي فضيلت آ. علماء کان توهان ٻڌو آ ته هڪڙي شخص کي عادت پئجي وئي ته سمهڻ جي ٽيم تي نبي سائين تي درود پڙهندو هو. هڪڙي دفعي بخت کلي پيس. ڀاڳ کلي پيس. ڏسي ته نوراني صورت. اکيون ٺري پيون. پڇي پيو نوراني صورت وارا اوهان ڪير آهيو؟ فرمايو ڪنهن تي صلات پڙهي سمهندو هئين؟ ڪنهن کي ياد ڪري سمهندو هئين؟ تنهنجي زلف جي بند ڪمند وڌا زندان هزارين مان رڳو. سبحان الله اڄ هي مان ٽيون جلسو پيو ڪيان توهان هينئر ئي ٿڪا ويٺا آهيو ائين نه ڪيو مهرباني ڪيو ڪجهه مڙئي ساٿ ڏيو. تنهنجي زلف جي بند ڪمند وڌا زندان هزارين مان رڳو. هي وڏو عالم آ مفتي عبدالغفور. هاڻي سائين جي مزار تي وياسين مولوي صاحب ٻڌائي پيو ته هڪڙو مسئلو هو شرعي ان مسئلي ۾ اسان کي مونجهه هئي ته ان مسئلي جي جزئيات اسان کي ڪٿي ملندي.